غير شوط واطاس ماني ادريني ثاقي ولا شي تساكو المزروي ولا شي المزروي خاطر ثاقي جماد اكدود اكن ما يلا سمثا وثرنا في الحام ستلويث ارساقي شحال هياكي مالا في الحام شتاقي ستلويث يسباند باللي لا عقل بليك لا كونسيونس مقرث ماشي الحاجه ثا مشطوح دونك ماشي يعني الزمر ثدي قرا وذابون الحكومه قال نتورا ذا حمال ديكش من السم زروي ونتا سي غرزات اي سلحون مزروي زيك لان خرق مذانن اما سلجع الحكومه ما سلجع ومقارنه قمقاره اذن هنا الحكوم يكس الحين ادريني الشغال السرثيث ثورا تسرثيث ذاك ذوذ تسلحين ماشي ذي مذانن ماشي ذي لافذ وحده صنع الزعيم امزيك دونك اياكين ذاين تساوين اسير ما مقران فان لا يضرون مرت الجزائر ايوا كنا كذود الجزائر هذه السوض ور الخير هذه السوض ورث الليل هذه السوض سنقي غادي السوض فوالا محمد من المقل نديا شحال كان لو جيني بوبولير ذانيك سوهامن بعد مقل بلوس دو 45 ولايات ديفرون اسف دانا تيك ثلاث تريريث ثلاث تريريث ديبا عارفين كشو دنا غادي تفراني غادي يساعدي غودافو اكن يبغوا الحال غادي تساعدي بور 12 ديسمبر اران تريريث ايدي جوج يقرا نظر اران تريريث انا تيك لي تا ماجور بليك ماشي كان قايد صراحه واحد ساكي مارا لي جينيرو سير سنتين غير ونار يانا ماشي يوث تمرات كان يقلا الصوت بارتو زعما داروا لي مينوت دو سيلونس بارابور وذي يموتن دي داموس. Donc il y a une cohésion dans le mouvement. Ce n'est pas un mouvement qui est disparate. Et ça, c'est les réseaux sociaux. Je pense que c'est les réseaux sociaux. الغاشي يهضر بقاله دي سمانات تنبدل تيكتيوين اس الجماعات فروند افيك دو نوفو مود اوردر الساكين ولا تنسى ايضا باللي ديجاج زيك قارن ديجاج قايد صالح ولاش الفوت الساكي قارن ديجاج لي جينيرو ولاش الفوت دونك مسفهمني مرة باللي سي بلو ان بروبليم قايد صالح مي سي ان بروبليم دو كوموندمون دو لارمي سي ماديس نولا باللي صحاب باب الواد باغ اكزومبل الساقي فاند افيك اون اوتر شونسون كي فا se diffuser السمانه دي تدون تنف un peu partout. Donc il y a des évolutions, c'est un mouvement qui est vivant, c'est un mouvement qui est dynamique, il y a beaucoup d'évolutions ces semaines ثايت. alors مد بضوال في لي ريزو سوسيو الساقي على ذيك ولا شغل ما كاين نقال خدمنا كش من قارتيزي سني ها اللي موش سور انترنت كاثن سمسخني مدانين ثورة ديالنا تيك يفرض فينومين جديد تبلوكيين بعض اطاس لي باج اذا ديك الساعه اطاس لانفلونس دي ثمتيا يضرا وانشتي اطاس يمكن نكوني ديجا لاكدا ايفيكتيمون تي نقولها ونزمير نخدم لا بوبليسيتي دي فيسبوك بلوكينا يركل لي لا بوبليسيتي alors on aura ايغار باسكو يوارزر دايغار. Et puis, j'ai entendu beaucoup de militants qui se plaignent de la même chose. Effectivement, il y a des blocages dans les réseaux sociaux. Mais, de toute façon, il dit, il l'a. C'est-à-dire, les réseaux sociaux sont en train aujourd'hui de faire émerger, les gens communiquent entre eux, donc il y a une espèce de parole politique ordonnée qui émerge tous les coups de jumar. On a l'impression qu'il y a et ça, c'est en effet grâce aux réseaux sociaux. Mais je pense quand même que Maril Houmedan, c'est que il complexifie sa pensée. ولا باش يقدر ندير مورتنا شفوت تسميد نفا ذيك الجماعه تاع مزواروث فرند في بوتفليقه ومن بعد كل الجماعه on avait l'impression qu'il faisait une synthèse non seulement des luttes politiques passées et au moment où on a eu la première victoire, donc le départ de Bouteflika, chaque vendredi, le peuple dit d'une façon claire
ce qu'il veut. Et ça, c'est nouveau. C'est-à-dire, il ne se contente pas de dire non, il dit aussi ce qu'il disait. Et il avance dans son projet politique. Depuis maintenant, on va dire, une petite dizaine de vendredis, dans tous les rassemblements, les gens disent Jazair Hurra Démocratia, Doula Madaniya Machi Askaria. Donc il y a quand même, ils se sont aussi positionnés sur la loi de hydrocarbures en disant que Davoyagui n'est pas légitime ou Izmera parce donc il y a quand même un saut qualitatif, c'est-à-dire on est passé d'un rejet, d'un surgissement pour se dire un rejet de Bouteflika, à une synthèse politique de toutes les luttes politiques passées et à une espèce d'organisation, d'une cohésion politique organisée sur ce que les gens veulent. Là, par exemple, mettre des dizaines de milliers de personnes faire une minute de silence, c'est pas évident. Bien sûr que c'est pas dans évident. Une marche. Ouais. C'est vraiment pas des moments évidents parce que déjà pour lancer un mot d'ordre dans une marche, il a une organisation, il a qui vont animer, etc. Réussir à avoir une discipline comme ça, ce qui veut dire que les gens dans plusieurs villes, à un moment donné, ils s'arrêtent, ils te disent voilà, l'état-major c'est un niveau qui est, je ne vais pas dire surprenant, mais qui est marquant. C'est un niveau de conscience et d'organisation qui est marquant. Ça, dans les manifs depuis maintenant, Artura, c'est des éléments d'organisation. Il n'y a pas une organisation qui est Mara à Moussou, mais c'est des éléments d'organisation. Le collectif des jeunes de Tazmalt, c'est extraordinaire le travail qu'ils font. Ils le font sur Alger. Ils viennent et leurs pancartes, elles sont signées, elles sont bien faites, elles sont d'une grande qualité et d'une teneur politique quand même en tout cas plus importante que ce que font les partis. Le Carré Bleu, il fait plusieurs fois il fait un travail extraordinaire. C'est d'où il des mises en scène. Même des Wahran, il y a toujours en réalité dans chaque wilaya, il y a des collectifs, des organisations, ça tout ça. C'est comme بعد تايض ويتوغا مزيان غفايض اي كان الريزولتا ذاك يقول كان السمانه اللي دير الدوله تاخذ يزرع Même au niveau des slogans. Ben oui. Au niveau des slogans, c'est extraordinaire comment le Rachid Mbadalen, Voilà. Ça veut dire que les gens font nation aujourd'hui. Fond Nation, Vranacham, ils sont en train de construire. Ah oui, de rejet au projet. Exactement. Alors, بقرة ثلاثة مسات نظن الساقين أنا عرضنا المقلص المغلين هذا نستنقذ من المقل هذا في بتيت أناليز. كمام l'état major كي نوال بهذا ذكذب هذه داكل بوندون 9 mois. هذا توالينا شتني بوكدو دي تسفغن هذا اللي ما نسن صعوز قلنا ثاني فايديرو تنسن اسكو كالك با ذي نغم سوف لا يشبح يرقم داخل مثل غير كا اسكو زمر هذه له الشريك يرسل مثل كمل سكاكي خاطر ما تشي حاجه لا تغمض استنض الكذب 10 مذان دي تسفغن 15 مذان صدر الكذب مزنق شبالي رز تعلق السكينه ذي مليان الغاشير ولا شويه كاينين غير ذفير 10 على 5 اسكو لو ديسكور انسان يزمر حس داخل دي الطرداق وزرع وقول زميلة سواء زميلة ديني ما تعرض قصص داخلنا على شو كان زميلة ديني باللي إلى الفرق غير اللي وقاد حكمن العسكر يك وقاد قلنا العسكريون ولا ونا زميلة الفرق غير السن سيا رزكا خاطر ثورة نهنية سنة سوضن إلى قد سوضن وريون يون الوقت يجين السنين العسكر افغد التناغض كشو وجدود الو ذينا ديبان الصح ذينا ديبان الصح ما الا العسكر قد وثا جدود نقول كثر جدود سورة ذينا شنو زمرا دريني باش كتفع العسكر كان وثنيا كوا جدود سمثا وشكرا شكرا لن حريش ندير العسكر وقبلنا رياقي دونك لارمي اتشري
ماذا يعني وكذا يحكم من الارمي وكذا يحكم من العسكر نكون شكو غير اديك صغورسن اديك صغورسن وشريه كاع خاطر شكو نفكاس نتصل الوقت نبوت في اللقاء تشان التصي تشان نفكاس تشان دونك اساكو صاديون ولا غير يون ديك السن يعني ينفاث يدو وكذو خاطر ما الا هكذا ذاك هذا السيوض لابد وكذاك تشان ادرنا اين تشان وين باسكو يديروا بريزاي او كان خاطر ولا قرن سكيدي في منا ثيغر ولي وينك كي ضروند وصاوك زمان هذا يسمح وصاوك زمان نطق السماح هكذا باش كد ينطق كانت والو وزميراره الا يمثلنا اثي مثلا باش كد نطقنا سمحن هكذا ولا تسمح راه دونك هي توجور انا ماشي القرار اللي ريبريزاي ما درينا باللي وقاد يتشان وقاد ياخذ من الباطل وقاد الق هذه لي شرا في اللسن الق هذه لي شرا ما لا ولا الشرا اما كن ثقر ولا يقول الصوضاره والمقصود ديس اد نفك يوم ديا ذي الوقت اني اوربراب ارسقوم ولا الشرا في قد اكزلان ثلاوين اكزلان ارش مشطوحا يقنغني في اللحن يقنغني وكذا غران يقنغن ارسقوم ولا الشرا في اللسن الور اياكي يقيم ذي الشفايه يقيم ذي الجرح مازال يليم ورحله راه الجرح دونك الى قد يلي الشرع ولا الشرع وزميره ادني نصوض ادن في كلام ديالنا رابيدمون كان كي يسمع ولا لافريك دو سود لافريك دو سود زراد سميث كير ديالنا تفوكس الشرع ارمي سمي شوران وقاد يخدم من البطل وقاد لو قاد يضرب بن سماح لو قاد يتواقبن لو قاد يتواحبسن ارمي ذي ميرن يدرس ثلويث ترصد النية ترصد فوالا لهنا ما نغمرش السيرية لهنا فوالا محمد كتشي ذا انا حروارا ولا سوى المس كريم ورس كريم الزفلاي الزولا كمال مكتلي لا باس فيك تسقسي خير يكون ودي نادي وهران الزولا ينفقوا من الحرمه ذغني الزول في لون تنمير اسمك كريم ورس دس المدي سلاويث وهران كريم ما زمرات بستان ذاك تاع الداساكين ثيكلي دي نادي وهران مسا موساني عدان ساقي الى الغاشي يزاد ونورا ديال موساني عدان فينالمون الى الغاشي باس اكدو زاد زايريه كي ديفاع كنت مدينين نظن الدفاع ذاك دي وهران دونك زايني قلت ذي الرئيس الى خد هذا زايلو دونك يسدو غير بزاف ان شاء الله هذا فيكلياكيه دويه اين السلام السقسي كان خاطر يضرب لود مسلاين باللي كيلايون اللي عداد ستكاروس يا بليسيك سيتير هذا شو يقدر خاطر الحقا دو سليم وزاش يقدر انا راي الموديل هذه وهران يمكن اللي غنوض الضري غير لاكسيون كيدينا بزاف لا ديريكسيون ليديكاسيون لاكاديمي ديون دونك يدمر يون ثنا ديك سفيترا يا بليسي غراف مي وزري غير اكزاكتومون هذا الشيء يقدر قال موموني c'est que le blessé c'était réel très grave quoi c'était non il a justement il a finalement au niveau du bassin il a une fracture du bassin un traumatisme crânien il y avait deux blessés légers aussi. Exactement, il est actuellement à l'hôpital. Alors, السلير ديال الحقن ذاك اليوم واقيلا كوم ثلاثي كلين نتصيب غاديك الشميت الماس تيكليس كاروس سوك انت جارا سزعفانيك سي لاري دونك هكا. Tout à fait. Il vient de faire un témoignage justement. Il vient de poster une vidéo où il parle. Il a relaté un peu les détails de cet incident. Voilà. Alors, دانتيك دينا غادي وهران ساكين ولا الفذنا طاس بوذما وين اركازن مزروي اكد دانتيك بسلاين سواطاس يون الصوت نسن ولا شتي فرانين بغان ذاك انت مورت التوكدود على حسابك ذاك اللي ما مقلد اسبو ساكين ولا شي شريح حبسنا كدود
يقول ربي قسمي قفدا قل 22 février avant le 16 février راساكي ويحبس راه وجدود يبان خاطر قدود يسدون il va dans le sens de sa libération donc il a un objectif à atteindre c'est de faire tomber ce régime illégitime donc يسدوا على الزاف قدام تدوا على الزاف هذا هو يسدوا على السير donc يقول ربي في فرانينا قد يسدونا كان 12 ديسمبر قدرت تقريبا قدر سوفغان الغاشيه اللي تقوى سواتاس الجماعه قلنا ورا ديال الغاشيه كي كويس اذا شو ساقي ممسي يلوق فور رسمي فغند سلولو في الغاشيه ذا قيدي وهران يقول ضربين كيني الجماعات يسدون الجماعات قد يسدونا ديال الغاشي سواتاس زين عزدود يعول هذه روح البغيس ذا يمكن ديتيري وال ذي وهران بعدا من ولا ذي وهراني كشم لا جوندارميري داخل لاكور راني ذا وثن لي جوج وثن بعدا يوثن تمطوط ولا تصور راني ذا جوندارم يجي في لينا يوثن السوبقه يبان ولي لا ديسيزيون في السيديكا ناسيونال دي ماجسترا ذا كدير لا رياكسيون ذي وهرانيا بعدا كحال شاكين تغدمت لا الغاشي وهران ils ont soutenu les magistrats ميدفران surtout بعدا مثل زيان تمين جدر ميني ميكش من البالي دو جوستيس اللي هذه وهران الغاشي يعجب على الحال يبان دوز نكا واحد يفكاو ذابو شمن هذو فن لي جوج هذو لي ماجسترا داينو دمغري وارو كيف ما مكتمورات مسباطلين تم قرانين ويضري وارا شغل لاقي يضراد ذاكي دي وهران يضراد ذاكي في مورس هذا الشيء جان هكذو ذاكي دونك الى سوتنو لي ماجسترا ماذا قلت صوره تقلب في سواح الغاشي وسني عجيب على الحال اوتوماتيكمون كاينين باين جينا بسواعر ثورة دونك في كناس نشوط بزريمان في كناس نشوط بيلاس باين تون الحراك تون كيف يقدرون يقول ربي كفاز ورا il y a eu un soutien franc à ces magistrats mais ثورة الغاشي il voit ça avec un peu de froideur donc il voit ça avec un peu de recul نولا دغناتيك ذينا ذي وهران وكذا تلمسان قال عرضا بوين داك كرا قبداني وكنا خمن ديال راسومبلمون باش الدون ذو بري ذاكي وذابون وكنا ذاكي تيفرانين شو كان الغاشي لا رياكسيون الغاشي وغانا ما ممكنني سيرذنت ذيني لان سورتو سماني عندنا لا في دي 1 نوفمبر 2 جور ابرون 1 نوفمبر قلنا داك نيكران زاويات كني ذاك سنم زاويات ذاك نتي دونت c'est les réseaux clientélistes donc ils sont là pour soutenir le plus fort donc سولنا ندي زاويات غوساند كرا قمزانين ولا شطات باسكو الانترا اللي شان تلفزيون شوف نتاقم دوري شغل لاقي الى يوداكي وقتاش قهران يولي يشوف اللاتيراس يحسبيتني الدنيا سلان 135 بيرسون يحسبيتني سيول دونك اش تاقي يقول ربي هذا هو il n'a pas beaucoup de moyens, il n'a pas beaucoup de moyens à sa disposition, donc il s'est pour perturber un peu la scène de la protestation. Mais les vendredis, c'est des milliers, voire des millions de personnes qui sortent en Algérie. Ils n'ont aucun poids en fait devant le peuple algérien. مزمرات خمد التحواش ثم ذي ندي قارنا وهران دينا خاطر تصيق الحين انا فيك ما سيدي بالعباس اما انا فيك ذي معسكر تصيق الحين ما سال كري سالين نقدم السيده في ثمدين ندي قارنا وهران يسلمني دي الحقنا كيف ذاكي الحبابي وكيف لي كوليك نينو مستغانم سورتو سيدي بالعباس وكنت المسان يفرض الغاشي سواطاس ساكي لكن يدي فال 1 نوفمبر يفرض سواطاس مليح مع ساكي دان يفرض الغاشي ميم سي يافي لا بلوي سو ماتان دونك يفرض الغاشي وكنا دينين الا يسفراني ناكين يديه كوذافو ينادى لا نوغي في فراني ناكين نوغي لي كانديدا les élections donc je pense que les gens ici à l'ouest ils sont déterminés ils sont déterminés à aller de l'avant et carrément peut-être à empêcher ces élections parce que المثلث ضرب الغاشي مسكين سلاين مشيت تسوي نوال عرفت فراني ناقين 12 ديسمبر هذاك ديفان ولكن الغاشي يوغي نشتاقي
C'est la majorité, hein, donc la majorité Gemzanen, يقولين سفراني ناقين يدهقا وذابو سولا الحبابي وذهنا دي مستغانم الصبحاقين لا يدنان ديون ووال ناد اولاش تفرانين ذاغني الناس دي ووالدي فكا الله القايد صالح في قرض زعما لو سلوغون دي ايتا ميليتير نو ليتا ميليتير وي ليتا سيفيل c'est comme si c'était une sorte de bluff mais finalement Sagui الرئيس تيون ووال non à l'état militaire et oui à l'état civil. Un Sagui, c'est un slogan. Un Sagui, il y a eu une réplique de la rue par rapport à ce slogan. تدس تبرز اكدو دي زرا هذا شو يبغى يفان كمل يفان فنزرات سورة عيني بندا شو كاع février mais Sagui ديون ouvrir même s'il y a eu parfois des petits soucis, des incidents par-ci par-là, mais Guy Darbien il est à la hauteur de sa mission. يقول دواليس ثلويث يبغى يكمل من النور ذي ثلويث يبغى يبنوا الجزائر تشبط سوق ما جديد سي مذني جديد يبغى نمد نازل لي جون دونك يقول ربي ساقي قلا نسدو كفريد يلهان ما دوينو نسدو والو كفريد يلهان ذا فون فاصون 62 راه ساقول يدي والو كفريد العالي يقول ربي ساقي أجدود يتفافوس الكفوس يتفق ثلوي ثقين إن شاء الله هذه وضع الحقيقة dans les semaines qui viennent. تلميذ ثم قرانتي مس كريم وارس غف تحوش تاقي تلميذ ثم قرانتي يعطيك صحة تلميذ كريم ميرسي يا شيخ كمال ميرسي هلا كريم وارس ندس المادي سلاويث نوهران الو سي وهران دوغ غالا باري خاطر زاب لك خلوت السود سم ضغط هكي ماسكان ميتينغ انترناسيونال خاطر قد il y avait un paradoxe en quelque sorte مثلا كي يدو مخلوط غير ووال تيكون لك بلي كلاق غير انا كانوا قاد نوي بغرانين واش تسموق نستمو غير كاين بلي لانجيرون سيد وهي مي اسباساكين ولا بليك الى هاد السيول ذي كابر الى هاد السيول ديال لي سانديكا الى هاد السيول يركز نستاتيت ادفك ثمو غادي نسرق فين كشود بعدا فين كشود قال لي زرفان بومدان خاطر ما مقلب شحال نحبس لي قلنا دي ثمورت تمو ذوالا نظام ولا قال دغلي السوسمي ولا دي مضبرني فرانين الا قد فكنا وانا سلق فين كدار دي ثمورت ما تولد انا تي كاسباساكين مضبرني ثمورت اما كنت المورث رانت دايلانسن سادير ثوار سيت ان بروبريتي بريفي مياك مثلا نوتني غادي يحكم من المورث نادي سيدي نغا في الباب ناخذ من كلش اما كان الباب نغا يدو يرد كنشوف لا في بلي هذه دور نازكا دي سوينس Alors, as كنا نخدم un meeting international, on a invité donc toutes les organisations politiques en France, toutes les organisations syndicales en France. Il va y avoir aussi des interventions des militants qui viennent du Chili, du Liban, du Soudan, de la Palestine, parce que Rorna, c'est un كيضرون ديال الجزائر يشد يضرون عند النظام. Et لا الحاجة النظام إلا قال نكوني غاينا كنخدم أنا نخدموا بجوجنا ساكينا الحاجة سوسة نزوخ. On doit le montrer, on doit partager cette expérience politique et historique avec les autres. الساقي d'avant يدوفير انت لا يفرني مانيس باسكو نسيت العار ساقي. Donc nous, on doit assumer ce combat avec les autres militants internationaux. Et aussi, il y a quelque chose de fondamental, c'est pour ça qu'on l'a fait, c'est que le régime algérien a toujours culpabilisé les gens en disant ingérence internationale, parce que lui, ce qui le préoccupe en premier, c'est toujours d'organiser la répression à huis clos. Et nous, parfois, on est rentré dans ce petit jeu, on a coupé les liens de solidarité internationale, et je pense qu'il ne faut plus faire ça. On doit dire aux gens ce qui se passe, et on doit dire par cette occasion, par le rassemblement des Ronazkiens, la Bourse du Travail, 8 rue Charlot, République, on doit dire au régime, tu ne pourras pas organiser la répression à huis clos. Tous les dépassements, tous les dépassements sur les droits humains que tu es en train d'organiser, de faire, on va les dénoncer. Et il y aura la Ligue des droits de l'homme, il y aura la Fédération internationale des droits de l'homme, le réseau euro-méditerranéen des droits de l'homme. Donc les gens vont venir
témoigner leur solidarité avec le peuple algérien et dire votre lutte, votre belle lutte pour une république démocratique contre un régime autoritaire, c'est aussi la nôtre. Et puis, nous connaissons le mouvement national. L'étoile nord-africaine, le réseau Johnson, l'indépendance, sans la solidarité du mouvement des consciences libres, du mouvement de progressistes français, on aurait eu des difficultés à arriver. Donc nous, c'est cette tradition qu'on va réactiver. Et on va la réactiver d'une façon assumée, décomplexée. Notre révolution, il est allié à ce qui se passe dans le monde entier et nous demandons la solidarité des consciences libres et nous allons dénoncer devant tout le monde tous les dépassements des droits humains et puis nous connaissons de toute façon une vraie Ivan, il a un rapport patrimonial avec l'État, il veut le garder, il veut relancer la fabrique autoritaire. Alors, مقارنة اللي قلت ثمود أنا تيك فين دينا ثورة مس عمر باربا مما المقلة أجدود يلتكت يتروحون روم زروي يتسوهم الثقنيوين لا يتسوهم داين ضران يتسوي تدغر تلو ثو يتسدر بوساكينيا ما تولد سلوغون باغ اكزومبل يعني باعوها رحنا الفيلم لا باتي دالجي اللي ذبون دون ايماج ذي الفيلم قم زروي ارانتي خاصو لما زماد نبلوك هاثو ورانا راه مزروي بوتي ديال الفيلم تم سيتو نوت ليكتور من موقف باغ اكزومبل ناخذ من دوكا كنا ذاك ديال اوروب سادير ما تبوق الموفمون ناسيونال ليتوال نور افريكان 1921 26 ومن بعد لو ريزو جونسون في مارسيل لي بورتور دو فاليز لا فيدراسيون دو فرانس انا في انا في اسبوع ساكيد انا فيك لا دياسبورا تضرب لك ساعه تاع حكومه اللي قد تستر في الولاد اللي تسات الى قصوا الصور اون لامبرسيون سيني لوني سيت من قلات لان نظران زي كي ديو غالي Non, la solidarité internationale est indispensable, je dirais elle est vitale. خاطر اكدني ثم زواروث امك الاثنين نهني غتصار ندو نفوذ سي الدولة النظام ثبرانيا امك نكون نسوي نفوذ سكيكذوذ النظام وكذا اساس نهني غاس الدو نفوذ الدو المعاونة سي الدولة النظام